چیئرمین سینیٹ صادق سنجرانی ءِ برات رازق سنجرانی ءَ سیندک میڈل چہ سروکی ءَ چہ برطرف کنگ بوتگ۔ نبشتہی فرمان نامہ ءِ ردا رازق سنجرانی ءَ اداروکی مزن وزیر انوار الحق کاکڑ ءِ منظوری ءَ چہ وزارت توانائی ءَ برطرف کتگ۔ فرمان نامہ ءَ گوشگ بوتگ کہ زوت ءَ چیئرمین بورڈ آف ڈائریکٹر ءِ دیوان ءَ لوٹائینگ بہ بیت۔ ایشی ءَ ابید او اژدری کاروائی ءِ ہم کڈنی دئیگ بوتگ۔ پاکستان ءَ ہوار سرجمیں دنیا ءَ مروچی کرپشن ءِ گر ءُ دار کنگ ءِ روچ دارگ بوگ ءَ انت۔ اے روچ دارگ ءِ مول ءُ مراد چاگرد ءَ چہ کرپشن ءِ بابت ءَ آسرات ءُ اے درگت ءَ سرپدی دئیگ انت۔ انسداد بدعنوانی ءِ اولی روچ 9 دسمبر 2004 ءَ میکسیکو ءَ دارگ بوتگ۔ نوں ہمک سال 9 دسمبر ءَ اے روچ کرپشن ءِ ہلاپ جنگ ءِ عزم ءَ گوں دارگ بیت۔ اداروکی سروزیر بلوچستان میر علی مردان خان ڈومکی ءَ اینٹی کرپشن ءِ گر ءُ دار ءِ میان استمانی روچ ءِ درگت ءَ وتی کلوہ ءَ گوشتگ کہ کرپشن دیمروی ءِ راہ ءَ درستاں چہ مزنیں اڑاند انت۔ مارا اے دگہ جیڑھانی ہوار کرپشن ءِ ناسور ہم مزنیں چیلنج انت۔ چہ ایشی ءِ سبب ءَ مئے چاگرد ہما وہد ءَ تباہ بیت، چاگرد ءِ شعبہانی گہتری ءِ فنڈ ہم کرپشن ءِ آماچ باں۔ سی پی این ای ءِ چیردستی ءَ لس گچینکاری ءُ آیوکیں حکمت عملی ءِ موضوع ءِ سرا یک پروگرامے ٹہینگ بوتگ۔ میٹ دی ایڈیٹر اے دگہ مراگش ءَ ایم کیو ایم ءِ راہشوناں بہر زرتگ۔ چیئرمین وش نیوز احمد اقبال بلوچ، سینئر ڈپٹی کنوینر مصطفی کمال، امین الحق ءُ اے دگہ راہشوناں ءُ ایڈیٹرزاں بہر زرتگ۔ نیشنل پارٹی ءِ سروک ءُ پیسریگیں سروزیر بلوچستان ڈاکٹر مالک بلوچ ءَ گوشتگ، وانگ ءُ زانگ ءَ ابید ساحل ءُ وسائل ءِ دیمپانی بیت نہ کنت۔ نیشنل پارٹی ءِ قیادت ورکرز بی ایس او ءِ پیداوار انت کہ ایشانی جنرل ضیاء ءُ پرویز مشرف ءِ دور ءَ آمریت دیمپانی کنان ءَ محکم بوتگ۔ ڈاکٹر مالک بلوچ ءَ گوشتگ، سور ءُ تلاہ ءِ زر وڑیں صوبہ ءَ ڈونگانی زمانگ ءَ بوگ ءَ گندگ ءَ انت ءُ ایشی ءَ چہ مئے دل پدر انت۔ 15 سال مہلوک ءِ سرا حکمرانی کنوکیں مردماں گوادر ءِ ورناہاں وانگ دربرگ ءِ واستہ یک محکمیں چھتے دات نہ کتگ۔ سالانہ اربوں کلدار دیمروی منصوبہانی نام ءَ ہرچ کنگ بنت۔ پیسریگیں صوبائی اسمبلی ءِ باسک شکیلہ نوید ءَ ہوار عصمت علی یاوری، فوزیہ شاہین ءَ ہوار اے دگہ راہشوناں گوشتگ، کم عمری ءَ آروس ءِ سبب ءَ جنکانی نیام ءَ بیرانی کچ گیش بوگ ءَ انت ءُ وانگی شرح جہل توک ءَ انت۔ اے درگت ءَ سیاسی گلاں ہم عمری آروس ءِ ہلاپ بل وتی گچینکاری منشور ءِ بہر جوڑ کنگ لوٹیت۔ اے درگت ءَ صوبائی اسمبلی ءَ چہ کم عمری آروس ءِ بل پاس کنگ ءَ وتی کرد ادا کنگ لوٹیت۔ شہری ءِ کوش کیس ءَ لیاری ءِ گینگ وار ءِ سروک عزیر بلوچ ءُ دگرانی بری بوگ ءَ سندھ ہائی کورٹ ءَ چیلنج کنگ بوتگ۔ ملزم عزیر بلوچ ءُ شاہد ءِ بریت ءِ ہلاپ پراسیکیوٹر جنرل سندھ ءَ اپیل دائر کتگ۔ سندھ ہائی کورٹ ءَ شریک ملزم شاہد ءَ نوٹس دیم داتگ۔ پراسیکیوٹر ءَ گوشتگ، ملزم عزیر بلوچ ءُ شریک ملزم بے ٹرائل ءَ بری کنگ بوتگ۔ بریت کالعدم قرار دئیگ ءُ کیس ٹرائل واستہ دوبر اے ٹی سی ءَ دیم دئیگ بہ بیت۔ اے ٹی سی ءَ فرمان دئیگ بہ بیت کہ کیس ءِ ٹرائل پیش کنگ ءَ پد فیصلہ بہ کنت۔ اداروکی تہی کارانی وزیر سرفراز بگٹی ءَ گوشتگ، مولانا فضل الرحمان ءِ سرا ارش ءِ بابت ءَ سیکیورٹی تھریٹ رستگ، الیکشن مہم ءِ نیام ءَ سیاستداناں سیکیورٹی ہترہ انت۔ مہم ءِ نیام ءَ گوست ءَ ہم سیاسی راہشونانی سرا ارش کنگ بوتگ۔ پاکستان ءَ سیاست پاکستانیانی حق انت۔ رجسٹرڈ درملکی پاکستان ءِ سیاست ءَ ہچ وڑا کرد ادا کت نہ کناں۔ نون لیگ ءِ صدر شہباز شریف ءُ استحکام پاکستان پارٹی ءِ سروک جہانگیر ترین ءِ نیام ءَ گند ءُ نند بوتگ۔ گند ءُ نند ءَ دوئیں گلانی نیام ءَ سیٹ ایڈجسٹمنٹ ءِ سرا تپاک کنگ بوتگ۔ گند ءُ نند ماڈل ٹاؤن ءَ شہباز شریف ءِ لوگ ءَ بوتگ۔ گند ءُ نند ءَ سیاسی جاورانی سرا گپ ءُ تران بوتگ۔ ہزانگ ءِ پیسریگیں وزیر شوکت ترین ءَ ہم پی ٹی I ءِ یلہ دئیگ ءُ سیاست ءَ چہ دستکش بوگ ءِ جار جتگ۔ شوکت ترین ءَ گوشتگ، من پارٹی ءُ سینیٹ ءِ سیٹ ہم یلہ داتگ۔ شوکت ترین 2021 ءَ پی ٹی I ءِ ٹکٹ ءِ سرا خیبر پختونخوا ءِ سینیٹر گچین بوتگ۔ خضدار ءَ موسم ءِ بدل بوگ ءَ گوں گیشتریں مردم تپ، کلگ ءُ پشانک ءُ دگہ بازیں نادراہیانی آماچ اَنت۔ نادراہانی تہا چکانی کچ گیشتر اِنت۔ سارتیں موسم ءَ گٹ ءِ خرابی، انفیکشن ءُ دگہ نادراہیانی سبب ءَ اسپتالاں نادراہانی کچ گیش بوتگ۔ نصیر آباد ءِ ہیڈ کوارٹر شہر ڈیرہ مراد جمالی چہ بنکی آسراتیاں زبہر اِنت۔ سیوریج سسٹم ءِ نظام درگوں درگان اِنت۔ سیوریج ءِ سل ءُ لیگاریں آپ دگانی سرا تالان اَنت۔ چشی سبب ءَ مہلوک ءَ روگ ءُ آیگ ءَ جنجال پیش آیگ اِنت۔ اداروکی شنگکاری بنجاہی وزیر مرتضی سولنگی ءَ گوشتگ، 8 فروری ءَ تیوگیں ملک ءَ گچینکاری باں۔ پلگاریں گچینکاریانی بابت ءَ کس ءَ ہچ وڑیں شک بوگ نہ لوٹیت۔ الیکشن کمیشن ءِ ضرورتانی سرجم کنگ مئے ذمہ واری اِنت۔ گچینکاریاں ہمک سیاسی وتی گل ءِ واستہ سیاست کنت۔ درستیں گل لیول پلیننگ فیلڈ ءِ لوٹ ءَ کنگ ءَ اَنت۔ بلوچستان ءِ اداروکی تہی کارانی وزیر میر زبیر جمالی ءَ گوشتگ، کرپشن دیمروی ءِ راہ ءَ مستریں اڑاند اِنت۔ کرپشن مزنیں چاگرد ءِ ہرابی اِنت۔ ابید پرک ءُ پیر ءَ احتساب کنگ ءَ ہچ راج دیمروی نہ کنت۔ انچیں گامگیج زورگی اِنت کہ کرپشن سرجم ءَ ہلاس کنگ بہ بیت۔ بلوچ ورنایانی آوار جنگ ءُ دیما نیارگ ءِ ہلاف ءَ تربت ءَ چہ دراتکگیں لانگ مارچ نال ءَ سر بوتگ۔ زہرشانی کنوکاں بیگواہیں بلوچانی رجسٹریشن ءِ واستہ نال ءَ کیمپ جتگ۔ اے درگت ءَ زہرشانی کنگ ءُ روانکے کشگ بوتگ۔ نال ءَ سر بوگ ءَ گوں لانگ مارچ جوانیں وڑے ءَ وش اتک کنگ بوتگ۔ زالبولانی مزنیں کچے ساڑی بوتگ۔ کلات ءَ شکر ءِ تنگی ءِ سبب ءَ دکاناں شکر بیگواہ اِنت، مہلوک گڑ ءِ سرا چاہ جوڑ کنگ ءَ اِنت۔ شکر ءِ بحران ءِ سبب ءَ ہوٹل مالکاں چاہ ءِ نیاد ہم گیش کتگ اَنت۔ دومی نیمگ ءَ کلات ءَ شپکی ءِ سبب ءَ شکر ءِ سیرے 180 کلدار اِنت۔ دادو ءِ تحصیل خیرپور نادن شاہ شہر ءَ لین ءِ بے جاریں لوڈشیڈنگ ءِ سبب ءَ مہلوک سک پریشان ءُ تکانسر اِنت۔ مہلوک ءِ گوشگ اِنت، ما بلاں وہد ءِ سرا دئیں، بلے لین ءِ جند نہ گواہیت، چہ ایشی ءِ سبب ءَ ما پریشان ءُ تکانسر ایں۔ بیپاری مہلوک ہم جنجالانی آماچ اَنت۔ شہداد کوٹ ءَ گوستگیں بازیں سالاں شہر ءِ جتائیں دمگاں جتگیں اللہ ءُ رسول پاک ءِ نام ءَ جوڑ کتگیں ٹاور پرشت پروش اَنت۔ بازیں ٹاور کپگی اَنت۔ ہندی انتظامیہ ءِ نادلگوشی ءِ سبب ءَ شہر ءِ مین چوک ءَ اللہ والا ٹاور تباہی ءِ سیمسر ءَ سر اِنت، کجام وہدے ہم کپ کنت ءُ مزنیں ویل ءِ سبب جوڑ بوت کنت۔ مسلم لیگ نون ءِ راہشون اعظم نذیر تارڑ ءَ گوشتگ، تا حیات نااہلی قانون نوں ہلاس بوتگ، تا حیات نااہلی ہلاپ ءَ درخواست ءَ 2 سال بوتگ۔ اے ایوک ءَ نواز شریف ءِ کیس نہ اِنت، 100 ءَ گیش مردم تا حیات نااہل کنگ بوتگ اَنت۔ باز جوان اِنت اگاں سپریم کورٹ تا حیات نااہلی ءِ ہلاپ ءَ درخواست ءَ مقرر بہ کنت۔ پی ٹی I ءِ بنکی باسک ایس بابر ءَ گوشتگ، پی ٹی I ءِ ورکراں گوں فراڈ بوتگ، مارا اے گیشینگی اِنت کہ ملک ءَ چوشیں فراڈ مہ بیت۔ پی ٹی I ءِ وکیل ءِ گوشگ اِنت کہ نون لیگ ءَ ہم انچیں گچینکاری کنائینتگ۔ پی ٹی I ءَ نوں پیپلز پارٹی ءُ نون لیگ ءِ مثال ءَ دنت۔ ما مدام نون لیگ ءُ پیپلز پارٹی ءِ ہلاپ بوتگیں کہ ایشانی انداز غیر جمہوری اِنت۔ غزہ ءِ سرا اسرائیل ءِ ارش برجاہ اِنت۔ رپورٹ ءِ ردا 7 اکتوبر ءَ چہ برجاہیں اسرائیل ءِ کاروائی ءِ نیام ءَ تنیگا 17,000 ءَ چہ گیش فلسطینی شہید کنگ بوتگ، چوش کہ 46,000 ءَ چہ گیش ٹپی اِنت۔ ایشی ءَ ابید اسرائیلی فوج ءَ روکپتگی سیمسراں ہم بازیں کاروائی کتگ۔ تنیگا 266 فلسطینی شہید ءُ 3,000 ءَ چہ گیش ٹپی اَنت۔